یک شریں کارے کو وتی پت اسپتال ءَ۔ اے انچیں بیماری ءَ بغیر آپریشن ءَ نہ بوتگ ءَ۔ گڑا ڈاکٹر صاحب، ما کدی وتی پتا بیاراں؟ تو چونکا باندا وتی پتا بیار۔ بلے یک دو روچ ادا داخل بی، پدا اشی آپریشن ءَ کنیں۔ گڑا ڈاکٹر صاحب، باندا ما وتی پتا کاراں۔ صاحب، ما سیٹھ عمر ءِ ہمساہگاں چہ جست پرس کتا، آیاں چہ من یکے ءَ گوشتا کہ روچے 1 بجا چہ 3 بجے وہدا یک مردمے آئی لوگا رو کئیت موٹر سائیکل ءِ سرا۔ پوسٹ مارٹم رپورٹ ءِ مطابق بھی سیٹھ عمر ءِ ہون جو استیں 1 ءَ چہ 3 ءِ درمیان بیتا۔ شما یک کارے بکنے، بروئے سیٹھ عمر ءِ فون ءِ ڈیٹیل ءَ کشے بیارے۔ چارے بارے اے درمیان ءَ سیٹھ عمر ءَ را کئے کئے ءَ فون کتا؟ جی سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، کیا حال ہے؟ تئی پت ءِ اناگتیں موت ءَ مارا باز افسوس بیت۔ مئے قانون ءِ مطابق ءَ ہرچ وڑیں مدتے بوت کن، ما حاضر ایں۔ تئی ہیال ءَ تئی پت ءِ موت دشمنی ءِ تو سبب نہ انت؟ اناں، منی پت ءَ اے عمر ءَ وتی واستہ دوست جوڑ کتا، دشمن اناں۔ شریں، اے بگو، تئی پت گوں تو دبئی ءَ چیا نیتکا؟ ادا تانا چیا نشتا؟ من وتی پت ءَ ہر وہدے ہمے گوشتا کہ بیا دبئی ءَ، بلے آئی ءِ جواب ہمے بوتا، وتی سرزمین ءِ بوئے دگر، چون وتی ملک ءِ مردماناں یل کناں، رواں در ملک ءَ ننداں۔ اے تو راست گوش ئے۔ گڑا یعنی ترا کسی سرا شک نہ انت؟ اناں، چمے وت کس ءَ نیستا، کئی نام ءَ بگراں؟ شریں گڑا، اگاں اے کیس ءِ تہا مارا تئی ضرورت بو، گڑا گوں ما کمک بکن گوں۔ انشاءاللہ، ما ہر وہدے حاضر اوں۔ شریں گڑا۔ صاحب، منا اے کیس دشمنی ءِ نہ لگی، اے دزی ءِ کیس اے۔ کیس اگاں دشمنی ئیگیں یا دزی ئیگیں، اے یک ہونے ئیگیں و مارا لازم آ ہونی درگیجگی ایں۔ اے سیٹھ عمر ءِ فون ءِ ڈیٹیل انت۔ اے نمبر ءِ 1:30 ءَ اے نمبر ءَ چہ سیٹھ عمر ءَ را فون اتکا اور ہمے وہدا سیٹھ عمر ءِ واقعہ ہم بوتا۔ اے مردم منا لوٹی۔ اے مردم جو ہستیں، اے کیس ءِ جان ءَ۔ بروئے، ایشی ءَ منا جلدی دیدار کنائینے۔ غفور صاحب، تو 1 بج ءُ 32 منٹ ءَ سیٹھ عمر ءَ را فون کتا و پدا آئی ءِ لوگ ءَ اتکگ ئے۔ آئی ءِ ایوکی ءَ چہ تو فائدہ چست کتا، آئی ءِ دست پاد بستگاں و آئی ءَ کشتگ ئے و پدا ہر چیزے تئی دستا کپتا، تو چست کتا برتا۔ انا، اے درست دروگاں۔ گڑا راست چی اے؟ اے راست ایں کہ ما سیٹھ عمر ءَ فون کتگ اوں، بلے سیٹھ عمر ءَ من ءَ وت لوٹائینتگ۔ من آئی ءِ بجلی ءِ اڈ کنگ ءَ اودا شتگ اوں۔ اودا آئی ءِ نوکر بوتا۔ صاحب، تو آئی ءِ نوکر ءَ چہ بھی جست بکن۔ تو ہمے گوشگ لوٹ ئے، تو بے گناہ ئے، تو ہچ نہ کتا۔ بلے صاحب، آ روچی کہ ما سیٹھ عمر ءِ لوگ ءَ چہ در کایگ ءَ بوتگ اوں، گڑا ما دیستوں یک مردمے ٹپکانے فون ءَ ہبرائیں۔ اے تو نوکیں دروگے تو جوڑ کنگ ءَ نہ ئے؟ انا صاحب، منی یقین بہ کن۔ اگاں تو بگندے، پجائی کارے؟ او صاحب، شری ءَ پجا کاراں۔